آئون کين ننڊ مان اٿارڻ ويس ته هڪڙي ننڊ ۾ ڊائلاگ پئي ڳالهايا. چئي پئي سري ديوي، سري ديوي ويجهي اچ ته ٻک وجهون سري ديوي. مون چيو آئون اٿاريانس جيسين خبر پئي سري ديوي ڪونهي هيء ته ٿلهي ديوي آهي. تيسين آئون ڪنهن کي منهن ڏيکارڻ جهڙو نه هجان. وري ٻئي ڏانهن لوڻو ورايم ته اهو به ستي ستي چالو هو. عرس چانڊيي جا ڪلام پئي ڳائين، پوء آئون ٺلهيون ٿوڪون هڻي هليو آيس. يار بصر بادشاهه اهي منهنجا جيڪي ٻئي ڇورا آهن نه ٻئي کري ويا آهن يار. ها سائين پيء وري ڏاڍو سڌريل آهن. ڇا؟ اوهان کي به هڪڙو ويسر جي بيماري، ٻيو پيريء ۾ ڇت تي چڙهي عاشقي ڪندا آهيو؟ عاشقي؟ ها مون کي ان ڪاري سڀ ٻڌايو آهي. اڙي ڪهڙو ڪارو؟ اهو ڪارو گوڪو هو، جنهن جي ماسي کي تون روز ريوڙيون موڪليندو هئين. هاڻ ته انهن مسڪينن وٽ ايتريون ريوڙيون گڏ ٿي ويون جو ٻه ٽي ڏينهن ۾ ڪارو ريوڙين جو گاڏو لڳائيندو. مون کي ڪاري چيو چي تون واري سيٺ کي سمجهائي روز ريوڙيون ڇو ٿو موڪلي؟ ڪنهن ڏينهن چرس جو پئو به موڪلي. هو موالي به ته آهي نه. اڙي نڀاڳا آهستي ڳالهاء آهستي، ڪٿي بيگم نه ٻڌي وٺي. توبهه بيگم صاحبه کان به ڏاڍو ٿو لهرائي. ها اها هٿ جي ڇوٽ آهي نه. پر سال به ڪليون هٿوڙي کڻي هن کي کٽ ۾ ٺوڪي ڇڏيائين. مهيني تائين ته ڊاڪٽر هن مان ڪليون ڳولهي پئي ڪڍيون. او بصر بادشاهه، ڇڏ انهن ڳالهين کي. يار توکي خبر آهي ته مون کي ويسر جي بيماري آهي. ها ها سرڪار. اسان کان ڊيوٽي ڪرڻ کان اڳ ۾ هتي ڪم ڪرڻ کان اڳ ۾ تون ڇا ڪندو هئين؟ سرڪار آئون بٽاڪ يونيورسٽي سنگاپور ۾ پروفيسر هوس انگلش جو. بٽاڪ يونيورسٽي اها آهي ڪٿي؟ اها مڪلي جي پاسي ۾ آهي. تون پروفيسر آهين؟ پوء توهان منهنجي انگريزي ڪانه ٻڌي آهي؟ توکي انگريزي ايندي آهي؟ توهان ڪونه ٻڌي آهي؟ نه. ڳالهايان؟ ها. My name is Basar Badshah Khan. You are very پراڻو سامان. ماء اڳوڻو ڪاروبار was the sale of desi bhinda and پتائي گجر I am drinking for نيراني ڏڌ جو پيالو اينڊ ديسي ٺرو ڳالهائي. اڙي اسان کي اڄ خبر پئي آهي ته اسان جو نوڪر به ايڏو پڙهيل لکيل آهي. پر هاڻ ته توهان کي خبر پئجي وئي آهي نه. هاڻ آئون جيڏي مهل اچان تيڏي مهل جوتو لاهي پريان رکندا ڪريو. ڇو؟ او جوتي مان غريب ماڻهو کي ٿورو کٽڪو ٿئي ٿو. اڙي بصر بچ اسان اها صحيح خبر آهي يا غلط خبر آهي تون آمريڪا به ويو آهين پوء آمريڪا ڇو ڇڏي آئين؟ سرڪار ڪهڙي ملڪ جو نالو وٺي ڇڏيو نه اهڙي ملڪ جو نالو ورتو نه جي اتي ته مون کي ٽڪي جو مزو ڪونه آيو آئون ملڪ ٿو ٿو ڪري ڇڏي هليو ڇو؟ اتي ڪو ٽينشن ڪونه هو ڪا پريشاني ڪانه هئي اتي پوليس واري روڪيو تي ايترو عزت سان ڳالهائين تي چئين تي excuse me sir please give me your driving licence ٽڪي جو مزو ڪونه ٿي آيو ته اهو پوليس وارو آهي. اسين هريل پنهنجي پوليس تي جيڪي پهرين ته ڀونڊو ڏيندا آهن هي ته پنج وٽ بيهه ڀيڙ بيهه. ٻه ٽي دفعا گهران خالي کيسن سان نڪتو آهيان پوليس واري تلاشي ورتي آهي کيسي مان چرس نڪري آيو آهي. آئون پاڻ وائڙو آهيان ته الله اسان جي پوليس جي هٿ ۾ ڪيڏي برڪت رکي آهي. بصر بادشاهه ڳالهه ٻڌ يار. ها. توکي ڪوڙو ٿيڻو پوندو. نه سرڪار آئون سچو ماڻهو. ماڻهو پنج دفعا نماز پڙهندا آهن آئون اٺ دفعا پڙهندو آهيان. اٺ دفعا؟ ها ٽي دفعا وڌيڪ توبه نمازون پڙهي پاڻ کي بخشائيندو آهيان. بس يار توکي بس ڪوڙو ٿيڻو آهي. نه سرڪار آئون سچو ماڻهو مون کي هڪڙو دفعو پوليس واري جهليو چي اڙي چرس پيئندو آهين مون چيو نه ڀنگ پيئندو آهيان هڻي موچڙو مون کي پوري شرير پر مون ڪوڙ ڪونه ڳالهايو آئون سچو ماڻهو. اڙي چريا ڪوڙي ماڻهو جي لاء فائدا ئي فائدا آهن. ڪهڙا فائدا آهن ڪوڙي ماڻهو لاء؟ هتي جيڪڏهن 5000 روپين جو نوٽ پيو هجي ته. هتي؟ هتي. آئون ڪلمو ڀري وڃان ته منهنجو آهي. اوهو اچي ويو نه سڌي رستي تي. اڇا. ڏس تون ڪوڙو ٿي پگهار کان علاوه ڀتو به تنهنجو چالو. پڪ؟ پڪ. سرڪار جيڪڏهن پگهار کان علاوه ڀتي جو موچڙو به مون کي هڻي ٿو ته اڄ کان بصر بادشاهه ڪوڙو آهي. خيال ڪر توکي ڪتو ٿو کائي. ڪتو؟ ڪٿي آ ڪتو؟ ڪنهن چيو؟ تو جو چيو؟ آئون ته ڪوڙو آهيان نه. آئون هاڻ ٺپ ڪوڙو آهيان. خيال ڪريو توهان جي مٿي کي باهه لڳي پئي. باهه؟ ڪٿي آ باهه؟ ڪنهن چيو؟ تو جو چيو؟ آئون ته ڪوڙو آهيان نه. منهنجي ڳالهين تي لڳين ڇو ٿو؟ سرڪار مون کي هڪڙي سائيڪل وٺي ڏي. ان تي آئون رنگ ڪري لکائي ٿو ڇڏيان غريب جي پيجارو. غريب جي پيجارو؟ ها سرڪار آخر آئون پنڌ هلندي هلندي جڏهن اچان ٿو ته ماڻهو چون ٿا ته اٺن جي فاتح پڙهندو اچ، سائيڪل وٺي ڏي. تون ڪوڙو ٿي وڃان. سرڪار اڄ کان ٺپ ڪوڙو. چالو تنهنجو. بلڪل بلڪل اڄ کان آئون ٺپ ڪوڙو آهيان. ۽ هڪڙو عرض آهي. ڪهڙو؟ بي ته هي ته رڳو پئسا آهن بي. ادا. واپس ڏي. پئسا توکي ڏيان ٿو ڀائي واري ئي آهيان. هي ڪجهه ڪاغذ آهن. ڇا جا ڪاغذ؟ اهي زڪوات جا ڪاغذ آهن، زڪوات وٺڻ ويس، مون کي چيائون ڪنهن اشراف کان صحيح ڪرائي اچ، توهان اشرافن جي لسٽ مان نڪتل ته ڪونه آهيو؟ نه نه. ته پوء صحيح ڪري ڏيو. ڪٿي ڪٿي؟ هڪڙي صحيح هيڏانهن وچ تي، هڪڙي هيٺ، هڪڙي هوڏانهن پرين سائيڊ تي. ڪم پڪو ڪر، هل هاڻي پٽ خالي ڪر. پٽ خالي ڪر؟ ها، هي تنهنجي پراپرٽي جا ڪاغذ آهن، تو لکي ڏنو آهي ته اڄ کان هيء ملڪيت منهنجي آهي. اڙي هي تنهنجي زڪوات جا ڪاغذ آهن؟ ڪنهن چيو؟ تو جي چيو؟ آئون ته ڪوڙو آهيان. مهرباني.